جنهن جاء تي توهان جي عزت نه هجي، ان جاء تي وڃڻ به توهان جو بيڪار. ياد رکو اي انسانؤ! جيڪڏهن توهان ان جاء تي ويندؤ ته توهان جي دماغ تي غلط غلط خيالات ايندا. انهن خيالاتن ۾ توهان پنهنجو پاڻ کي اذيت ڏيندا ۽ توهان پنهنجو پاڻ کي گهٽ ڪري ڇڏيندا. ان جاء تي ئي نه وڃو جنهن جاء تي توهان جو قدر ئي نه هجي. اهي محفليون ئي بيڪار اٿو جنهن محفل ۾ توهان کي پيار سان سڏيو ئي نه وڃي. ڪوشش ڪندا ڪيو اهڙن انسانن کان فوري طور ڪنارو اختيار ڪندا ڪيو شو اهي انسان اهڙا هوندا آهن جو پنهنجي لهجن ۽ روين جي ذريعي تي توهان کي اذيتون ڏيندا آهن توهان کي تڪليفون ڏيندا آهن خدا جو قسم توهان هڪ گلاب جا گل اهيو توهان کي هڪ الله ئي ٿو سمجهي. توهان کي انسان ڪڏهن به نه سمجهي سگهندو. تون هن مهل پنهنجي دل تي هٿ رکي ڳالهه ڪر. جيڪو تنهنجي سامهون آ، ان کي تون سمجهي سگهيو آن؟ نه. ته اهي ئي توکي نه سمجهي سگهندا منهنجا سهڻا. قدم اهو کڻ جيڪو توکي فائدو ڏي. اهو نه کڻ جيڪو توکي ذهني مريض ڪري. جزائڪ الله خير. مع السلامه.